Hallo, wie geht es dir؟ الحلقة اللي فاتت اتكلمنا عن المضارع التام ايه هو وايه تكوينه، والنهاردة انا سايب لكم رابط الفيديو بتاع المضارع التام في صندوق الوصف. والنهاردة هنكمل في التصريف الثالث للفعل، وهناخد اشكال التصريف الثالث مع الافعال المساعدة. Also wir fangen sofort an. عشان كده خلينا نبدأ على طول. كل فعل من الأفعال المساعدة haben و sein لها أفعال بتيجي معها أو بتتخذ هذه الأفعال كفعل مساعد لها. ففي أفعال بتيجي مع haben، وفي أفعال بتيجي مع sein، وفي أفعال بتيجي مع الفعلين haben و sein. نبدأ بالأفعال اللي بتيجي مع haben ومع sein، وأنا حاطط لك جنب كل فعل بيجي مع أي فعل مساعد سواء كان haben أو كان sein. نبدأ gehen gegangen، fahren gefahren، fliegen geflogen، kommen gekommen، laufen gelaufen، schwimmen geschwommen، bleiben geblieben، sein gewesen، reisen gereist، reiten geritten، aufstehen aufgestanden، steigen gestiegen، umziehen umgezogen. ودي بعض البايشبيل على التصريف الثالث للفعل مع الفعل المساعد sein. Laura ist nach Berlin gefahren. سافرت لورا إلى برلين. Wir sind gestern ins Kino gegangen. بالأمس ذهبنا إلى السينما. Warum seid ihr ist so spät gekommen؟ لماذا أتيتم متأخرين قبل كده؟ لماذا أتيتم متأخرا سابقا؟ Wir sind im Club gewesen. نحن كنا في النادي. Herr Franz ist viele Länder gereist. رحل Herr Franz إلى بلاد كثيرة. Mein Vater ist gestern 8 Uhr aufgestanden. استيقظ أبي بالأمس الساعة 8 بالضبط. Du bist vorgestern geritten. قد ركبت الخيل أول أمس. Gestern bin ich bei meiner Schwester geblieben. لقد بقيت عند أختي بالأمس. Heute Morgen bist du im Schwimmbad geschwommen. في صباح هذا اليوم لقد سبحت في حمام السباحة. Früher ist mein Großvater nach Wien gereist. لقد رحل جدي إلى فيينا قديما. Meine Tante ist gestern angezogen. خالتي انتقلت إلى سكن آخر بالأمس. Im Club ist ihr gestern gelaufen. لقد جرى بالأمس في النادي. نيجي دلوقتي للأفعال اللي بتاخد الفعل المساعد haben، بس هناك في بعض القواعد الاستثنائية هناخدها دلوقتي. عشان الفعل العادي يتحول للتصريف الثالث، أول حاجة بنعملها في الفعل إيه في النهاية؟ بنشيل en أو الN ونضيف للفعل اللي جاي ده G بلس verb بلس تا أو تا. والأفعال اللي بتنتهي بالمقطع إيرن ما بتاخدش الجي في التصريف الثالث. مثال لذلك studieren بتقلب studiert. ثالث قاعدة في القواعد الشاذة، الأفعال اللي بتبدأ بالمقاطع ب ج wir sehr end emp über wieder ما بتاخدش جي في التصريف الثالث. مثال لذلك زي besuchen besucht. نقول لكم بقى الأفعال اللي بتيجي مع الفعل المساعد haben. Verben mit haben. Kaufen gekauft. Hören gehört. Lernen gelernt. Machen gemacht. Suchen gesucht. Spielen gespielt. Besuchen besucht. Trinken getrunken. Bekommen bekommen. Gefallen gefallen. Nehmen genommen. Tragen getragen. Wohnen gewohnt. Sagen gesagt. Erklären erklärt. Helfen geholfen. Bringen gebracht. Essen gegessen. Lesen gelesen. بقية الأفعال sehen gesehen. Schreiben geschrieben. Sprechen gesprochen. Finden
gefunden, kennen, gekannt, studieren, studiert, fragen, gefragt, vergessen, treffen, getroffen, verstehen, verstanden. وأفعال تانية: kochen, gekocht, lieben, gelebt, frühstücken, gefrühstückt, treiben, getrieben, singen, gesungen, schlafen, geschlafen, schmecken, geschmeckt. نيجي بقى للكلمات الدالة على زمن المضارع التام. أول حاجة gestern يعني بالأمس، vorgestern أول أمس، früher سابقا، heute Morgen صباح اليوم، vergangen يعني في الماضي، letzt يعني سابقا. دلوقتي نديكم بعض البايشبيل على الأفعال التابعة للفعل المساعد haben، وأيضا الكلمات الدالة على زمن المضارع التام. أول بايشبيل: Ich habe Deutsch gelernt. أنا تعلمت اللغة الألمانية. Er hat das Buch gestern gelesen. هو قرأ الكتاب بالأمس. Ali hat den Brief geschrieben. Vorgestern haben die Schüler Fußball gespielt. لعب الطلاب أول أمس كرة القدم. Die Mutter hat das Essen gekocht. طبخت الأم الطعام. Wir haben Deutsch an der Uni studiert. لقد درسنا اللغة الألمانية في الجامعة. Alex hat die Hausaufgabe gemacht. فعل أليكس الواجب. Paula hat die Tasche gefunden. Er hat viel gesprochen. هو تكلم كثيرا. كده احنا خلصنا. أكيد دلوقتي انت تقدر تحول أي فعل من المصدر للتصريف الثالث للفعل بتاعه. إلى اللقاء في الحلقة الجاية، ولو لسه ما اشتركتش معانا في القناة اشترك، وهتلاقي دروس كتيرة قوي هتفيدك في اللغة الألمانية. Auf Wiedersehen.